ماڻهو ڪو مور وڇڙي ويو، هينئين جو هار وڇڙي ويو، دلي دلدار وڇڙي ويو. جوهي شهر جي نگري مان ڀاء محمد امتياز لنڊ تازو ئي وڇڙي ويل پنهنجي پياري ڀائرن جهڙي دوست امير بخش گاڏهي جي وڇوڙي تي پنهنجا احساس لکيا آهن. اڄ نه اوطاقن ۾ ٿا طالب تنوارين. اڄ نه اوطاقن ۾ تھ طالب تنوارين، آديسي اٿي ويا مڙهيون منهن مارين، جي جيء کي جيارين، سي لاهوتي لڏي ويا. ها راجا ڀاء! زندگي ۾ جڏهن پنهنجي پيارن جو وڇوڙو ٿيندو آهي، تڏهن سچ پڇين ته دل اداس ٿي ويندي آهي، اکيون زارو قطار روئڻ لڳنديون آهن، پر پيارا به اهي پيارا، جن سان روح جا رشتا هجن، جن سان دلين جا رشتا هجن، جن جي ڏسڻ سان ڏينهن اڀرندو هيو، جن جي ملڻ سان سج پنهنجو آخري سفر پورو ڪندو هيو، محبت ڀريون ڪچهريون، ميلا، کل، مذاقون، الا! اڄ ته سڀ ڪجهه کسجي ويو. اسان جو پيارو جگري ڀاء امير بخش گاڏهي جيڪو ڪجهه ڏينهن پهرين چوڏهين تاريخ يارهون مهينو 2023 جو اهو اڀاڳو ڏينهن جنهن تي هو اسان کان هميشه هميشه لاء جدائي ڪري ويو. سچ پڇين راجا ڀاء، اسان جي پياري ڀاء امير بخش گاڏهي جي وڇوڙي جيء کي جهوري وڌو آ. مڃون ٿا برحق هر ماڻهو کي جهان ڇڏڻو آهي، پر ڪي ڪي پيارا ماڻهو، ڪي ڪي جيء جيارا ماڻهو جڏهن ويندا آهن، تڏهن دل جي ڌرتي ويران ٿي ويندي آهي. ها بلڪل ائين ئي اسان جو پيارو امير بخش گاڏهي جيڪو هڪ محبوب ماڻهو هو، کلڻو ملڻو ماڻهو هيو. هڪڙو ڏينهن نه ملندا هياسين ته بار بار فون ڪندو هيو، يار امتياز ڪٿي آهين؟ مل ته ڪٿي چانهه پيجي، ڪا ڪچهري ڪجي. اڄ اهي سڀئي جايون ويران ٿي ويون. جتي پياري امير بخش گاڏهي سان گهمندا هئاسين، گڏ چانهه پيئندا هياسين، ڪچهريون ٿينديون هيون، ميل ملاقاتون ٿينديون هيون، اڄ بلڪل اسان کي اڪيلو ڪري ويو، پنهنجي ڀائرن کي، يارن ۽ دوستن کي روئاري ويو، گهر ڀاتين کي روئاري ويو، سچ پڇين ته اڄ ائين ئي لڳي ٿو جوهي شهر ويران ٿي ويو هجي، جوهي شهر جون گليون اداس ٿي ويون هجن، جوهي شهر جا ڳوٺ ويران ٿي ويا هجن. امير بخش گاڏهي ماڻهو ئي اهڙو هيو جنهن جي لاء صرف پنهنجا نه پر پرايا به زارو قطار روئڻ لڳا هيا. هو محبتي ماڻهو موتين وانگي هيو. موتين جو هار جيئن ٽٽي ۽ وکري ويندو آهي. ائين ئي سڀني کي وکيري هليو ويو، روئاري هليو ويو. مار پوئي اي موت تون اڻ مدائتو آهين. مار پوئي اي موت تون اڻ مدائتو آهين، گهائي اهڙا گهوٽ ويل نه هئي وڃڻ جي. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ريهڻا. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا، ڪڏهن منجهه ڪوٽن ڪڏهن راهي رڻ جا. اسان جو پيارو جگري ڀاء مير بخش گاڏهي اسان کان ته جدايون ڪري ويو پر هن جون ڳالهيون هن جون محبتون هن جون چاهتون هاڻي وسرن ته ڪنهن کان وسرن. تنهنجي اچڻ جا آسرا ڀي ويا هليا. ڄڻ ڏيهه مان سڀ ڏيئڙا ڀي ويا هليا. تنهنجي اچڻ جا آسرا ڀي ويا هليا ڄڻ ڏيهه مان سڀ ڏيئڙا ڀي ويا هليا. هاڻي دنيا آهي ٻسي ٿي وئي هن جيء جا جوڳيئڙا ڀي ويا هليا. ڳوٺ شهمير خان گاڏهي مان ڀاء امير بخش گاڏهي جو وڇوڙو. سڀني دلين کي اداس ڪري ويو ۽ پنهنجي پياري ڀاء شهمير گاڏهي کي سدائين پارتون ڪندو هيو، جنهن سان بي انتها محبتون ڪندو هيو ۽ شهمير گاڏهي به هن سان بي انتها پيار ۽ محبت ڪندو هو. اڄ شهمير گارهي به روئي پيو، جوهي شهر جا ننڍا توڙي وڏا به روئن پيا، پر هي امتياز لنڊ به روئي پيو، پنهنجي پياري کي ساري، هنجون هاري. بس ڌڻي در دعا آهي ته رب پاڪ اسان جي پياري امير بخش گارهي کي جنت الفردوس ۾ جاء عطا فرمائي ۽ اسان پوئينرن کي صبر جي توفيق عطا فرمائي. تنهنجي شهر مان چونڊجي ماڻهو ڀلوڙ ويو هليو تنهنجي شهر مان چونڊجي ماڻهو ڀلوڙ ويو هليو هاڻي اچي تون ڇا ڪندين تنهنجو ته جوڙ ويو هليو.